مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز. أنت الآن سيدتي، أنت الآن سيدي تشاهد فيديو تعلم اللغة الفرنسية. إذا من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرانسيز، وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين، سواء القواعد أو تعلم اللغة الفرنسية للمبتدئين بالصوت والصورة، أو الحوارات، أو تطوير مهارة الاستماع والنطق اللغة الفرنسية. مرحبا بكم في تطبيق اللغة الفرنسية المستوى المتوسط، الدرس 13، وهو درس جيد جدا ومهم. سنتكلم عن متى نستعمل aller يذهب على أو إلى، أو متى نستعمل aller en يذهب بي، أو متى نستعمل aller chez يذهب عند، أو متى نستعمل aller au يذهب إلى. إذن aller à سنركب الجمل باستعمال aller à و aller en و aller chez و aller au. إذن قبل أن أبدأ مشاهدينا الكرام لابد أن تضغطوا على جيم. اضغطوا الآن على جيم، وأيضا قوموا بالتعليق على الفيديو، مثلا بأن تقولوا هذا درس جيد، لكي تساعدوا القناة على الانتشار، أي ستساعدون القناة على الانتشار. وشكرا لكم، وسأبدأ الدرس على بركة الله. إذن سنبدأ الدرس بألي à يذهب على أو إلى، يذهب على أو إلى. مثال: Tu vas souvent voir tes parents à pied. Tu vas souvent voir tes parents à pied. Tu vas, c'est la conjugaison du verbe aller au présent. مثلا سأقول je vais souvent voir, je vais souvent voir, je vais souvent voir mes parents, mes parents, mes parents à pied. إذا استعملنا je vais و à. إذا la conjugaison du verbe aller au présent je vais. Tu vas, قلنا tu vas souvent voir tes parents à pied. أو il va souvent voir ses parents à pied. Il va. أيا كانت العبارة التي أستعملها، je vais, tu vas, il va، أو nous allons, vous allez، ils vont، فأنا أستعمل le verbe aller au présent مع à. إذن je vais à l'école à pied مثلا. يمكن أن نستعمل عبارات عديدة. إذن tu vas ستذهب، souvent غالبا، voir لترى، tes parents والديك à pied على الرجلين أو على القدمين أو مشيا. à pied والديك مشيا. إذن قلنا tu vas souvent voir tes parents à pied، أو je vais souvent voir mes parents à pied، أو il va souvent voir ses parents à pied. يمكن أيضا أن نقول aller à. هنا استعملنا l'impératif الأمر، أأمره مثلا أو أأمرهم مثلا aller à la pharmacie m'acheter quelques médicaments. إذن aller à la pharmacie m'acheter quelques médicaments هي اذهبوا، ولكن استعملنا أسلوب الأدب. اذهبوا إلى الصيدلية أو اذهب إلى الصيدلية لشراء بعض ميديكامون الأدوية.
إذن aller à la pharmacie m'acheter quelques médicaments. سنقول اذهبوا إلى الصيدلية لشراء بعض الأدوية. إذا أردنا أن نقول مثلا اذهب سنقول va à la pharmacie. Va à la pharmacie m'acheter quelques médicaments. إذن هنا le verbe aller سواء قلنا va أو aller أو allons فلنذهب نحن. allons à la pharmacie m'acheter quelques médicaments. فلنذهب إلى الصيدلية لشراء بعض الأدوية. إذن سواء قلنا allons أو قلنا va à أو قلنا aller à فنحن نتكلم عن l'impératif الأمر. إذن هنا قلنا allons à la pharmacie m'acheter quelques médicaments. سأمر الآن إلى allons on يذهب بي مثلا nous allons en train au Maroc. Nous allons en train au Maroc. Nous allons نحن ذاهبون en train القطار au Maroc إلى المغرب. إذن يمكن أن أقول je vais en train au Maroc. train. إذا أردت أن أقول أنا ذاهب بالقطار إلى المغرب سأقول je vais en train au Maroc. إذا أردت أن أقول أنت ذاهب بالقطار إلى المغرب سأقول tu vas en train tu vas en train au Maroc. Tu vas en train au Maroc. Je vais, tu vas, il va سنحذف S. il va en train au Maroc. nous allons en train au Maroc كتبناها. vous allez أي أنتم ذاهبون vous allez en train au Maroc. أنتم ذاهبون بالقطار إلى المغرب. ils vont avec S ils vont en train au Maroc. ils vont en train au Maroc. هم ذاهبون بالقطار المغرب. ولكن إذا أردت أن أأمرهم مثلا أو أن أستعمل l'impératif أي الأمر نقول مثلا اذهب أنت. أخاطب فرد واحد va en train au Maroc. اذهب بالقطار إلى المغرب. أخاطب مثلا مجموعة نقول allez en train au Maroc. يمكن أيضا أن نقول فلنذهب نحن مجموعة سأقول allons nous en train au Maroc أو allons en train au Maroc. allons en train au Maroc يعني أأمر. aller en train au Maroc. va en train au Maroc يعني l'impératif. والimpératif سأشرحه بدقة في دروس القواعد أو في قائمة القواعد. إذا الآن سأمر إلى المثال الثاني. chaque mois ma fille va de Lyon à Paris en avion. chaque mois كل شهر. أنت لا تتعلم أو أنت سيدتي لا تتعلمين فقط le verbe aller avec on, le verbe aller avec a, le verbe aller avec شيء. تتعلمون أيضا عبارات أخرى. فقط تابعوا الفيديو وأنتم ستتعلمون أكثر. إذن chaque mois ma fille ابنتي va تذهب من ليون إلى باريس بالطائرة en avion. ابنتي وليس ابنتنا. ابنتي ما في ابنتي تذهب من
ليون إلى باريس. إذا أردت أن أقول ابنتنا سأقول notre fille. notre fille. إذن chaque mois, chaque année, كل سنة, chaque mois, كل شهر, chaque jour, chaque jour, كل يوم, chaque jour, كل يوم. إذن chaque mois, كل شهر, ma fille va de Lyon à Paris en avion. Ou chaque mois, je vais de Lyon à Paris en avion. Ou tu vas أنت تذهب كل شهر أنت تذهب من ليون إلى باريس بالطائرة. أو il va هو يذهب من ليون إلى باريس بالطائرة. إذن le verbe aller استعملنا le verbe aller و on. إذن قلنا chaque mois ma fille. إذا أردنا أن نقول ابنتنا سنقول notre fille. وإذا أردنا أن نقول ابنتكم سنقول votre fille. votre fille ابنتكم. ابنتهم leur fille. ابنتي قلنا ما في. ابنتك أو ابنتك ta fille. ابنته أو ابنتها sa fille. استعملت ما تا sa لأن في اسم مؤنث أي c'est un nom féminin. إذن chaque mois ma fille va de Lyon à Paris en avion. aller شي يذهب عند. aller شي يذهب عند. si tu as mal aux dents. si tu as mal aux dents. si tu as mal aux dents. va vite chez le dentiste. إذن هنا استعملت l'impératif va. c'est tu as. si tu as mal aux dents. إذن قبل أن ألون سأكتب الترجمة. إذا كان لديك وجع في الأسنان اذهب بسرعة إلى أو عند شيء تعني عند أو إلى طبيب الأسنان. إذن si tu as mal aux dents. si tu as mal aux dents. va vite chez le dentiste. chez le dentiste. إذن va chez. aller chez. قلنا سنشرحه. aller chez يمكن أن نستعمل va chez أو je vais chez أو tu vas chez il va chez. وهنا va هي l'impératif أي الأمر. l'impératif الأمر. va allons aller. يمكن أن نقول allons chez le dentiste. allons vite chez le dentiste. فلنذهب بسرعة إلى طبيب الأسنان أو عند طبيب الأسنان. أو نقول allez vite chez le dentiste. allez vite chez le dentiste أي اذهبوا بسرعة. سنكتب مثلا si vous avez mal aux dents. si vous avez mal aux dents allez vite chez le dentiste. إذا قلنا vous avez أي لديكم. إذا كان لديكم وجع في الأسنان اذهبوا allez vite اذهبوا بسرعة chez le dentiste. si nous avons mal aux dents allons vite chez le dentiste. إذا كان لدينا وجع في الأسنان فلنذهب بسرعة إلى طبيب الأسنان. سأعطيكم مثال ثاني. je vais réviser
le cours d'anglais chez ma copine. Je vais réviser le cours d'anglais chez ma copine. أنا ذاهب. Je vais réviser. أنا ذاهب لمراجعة le cours d'anglais درس الإنجليزية عند ma copine صديقتي. Je vais réviser le cours d'anglais chez ma copine. إذن tu vas réviser le cours d'anglais chez ta copine. سوف تذهبين لمراجعة درس الإنجليزية عند صديقتك مثلا. il va نحذف s. il va réviser le cours d'anglais chez sa copine. إذن متى نغير في متى عندما نغير le pronom personnel je, tu, il. أو nous allons réviser le cours d'anglais chez notre copine. notre نحن كثر وكوبين واحدة. Nous allons réviser le cours d'anglais chez notre copine. Vous allez réviser le cours d'anglais chez votre copine. أي ستراجعون. Vous allez réviser le cours d'anglais. ستراجعون درس اللغة الإنجليزية chez votre copine عند صديقتكم. أو ils vont réviser le cours d'anglais chez leur copine. Ils vont réviser le cours d'anglais chez leur copine. أي هم ذاهبون لمراجعة درس الإنجليزية عند صديقتهم. إذن يمكن أيضا أن نستعمل الماضي أو المستقبل. مثلا الماضي سنقول je suis allé ونستعمل accent aigu. je suis allé. ذهبت في الماضي. ذهبت لمراجعة الدرس عند صديقتي. tu es allé. ذهبت لمراجعة الدرس الإنجليزية. il est allé réviser le cours d'anglais. ذهب لمراجعة الدرس الإنجليزية. nous sommes allés. نضيف s. nous sommes allés réviser le cours d'anglais. ذهبنا لمراجعة دروس الإنجليزية. nous sommes allés réviser le cours d'anglais. nous sommes allés réviser le cours d'anglais. vous êtes allés réviser le cours d'anglais. أنتم ذهبتم في الماضي. أنتم ذهبتم لمراجعة درس الإنجليزية. ils sont allés réviser le cours. هم ذهبوا لمراجعة درس الإنجليزية. إذن دائما S عندما نقول nous sommes, vous êtes, ils sont. عندما أقول je suis, tu es, il est نحذف S. إذن je suis allé, tu es allé, il est allé, nous sommes allés, vous êtes allés, ils sont allés. C'est la conjugaison du verbe aller au passé composé. يمكن أيضا نستعمل المستقبل. المستقبل البسيط الفيتشر سامبل سأقول جيري سوف أذهب. جيري سوف أذهب. جيري réviser le cours سوف أذهب لمراجعة الدرس. tu iras réviser le cours d'anglais سوف تذهب لمراجعة الدرس. il ira réviser سوف يذهب لمراجعة الدرس. il ira. nous irons
nous irons réviser le cours d'anglais. سوف تذهبون لمراجعة الدرس. Vous irez نضيف EZ. Vous irez réviser le cours. سوف تذهبون. Ils iront سوف يذهبون لمراجعة الدرس. إذا قلنا j'irai, tu iras, il ira, nous irons, vous irez, ils iront. Et la conjugaison du verbe aller au futur simple أي في الماضي البسيط أي تصريف الفعل aller في الماضي البسيط. الآن سأمر إلى aller au يذهب إلى aller au يذهب إلى. Nous irons au Brésil مثلا. سنذهب إلى البرازيل. Nous irons au Brésil. سوف نذهب إلى البرازيل. سأقول مثلا j'irai au Brésil. j'irai au Brésil. سوف أذهب إلى البرازيل. Tu iras avec S. Tu iras au Brésil. سوف تذهب إلى البرازيل. أو مثلا il ira au Brésil. سوف يذهب إلى البرازيل. Nous irons au Brésil. Vous irez au Brésil. Ils iront au Brésil. أو سأقول je vais au Brésil. سوف أذهب إلى البرازيل. أو tu vas au Brésil. هنا أتكلم عن الآن. je vais au Brésil. أذهب الآن إلى البرازيل. tu vas au Brésil. سوف تذهب الآن إلى البرازيل. الآن أذهب الآن إلى البرازيل. تذهب الآن إلى البرازيل. و il va au Brésil. il va au Brésil. يذهب الآن إلى البرازيل. ويمكن أن أستعمل الباسي كومبوزي. je suis allé au Brésil. je suis allé au Brésil. tu es allé au Brésil. il est allé au Brésil. Nous sommes allés au Brésil. Vous êtes allés au Brésil. Ils sont allés au Brésil. Je suis allé au Brésil. ذهبت إلى البرازيل. tu es allé au Brésil. ذهبت إلى البرازيل. il est allé au Brésil. ذهب إلى البرازيل. Nous sommes allés au Brésil. ذهبنا إلى البرازيل. Vous êtes allés au Brésil. ذهبتم إلى البرازيل. Ils sont allés au Brésil. ذهبوا إلى البرازيل. إذا مشاهدينا الكرام شرحت لكم كل ما يخص le verbe aller مثلا في الحاضر أو في المستقبل أو في الماضي. وأيضا مربوط ب a و on و chez و au. إذا يمكنكم أن تقولوا مشاهدينا الكرام je vais au Brésil. من وصل إلى آخر الدرس فليكتب je vais au Brésil. je vais au Brésil. إذن اكتبوا من وصل إلى آخر الدرس لكي أعلم العدد الذي يصل إلى آخر الدرس. عدد المشاهدين الذي يصلون إلى آخر الدرس. فلتكتبوا je vais au Brésil. أنا ذاهب إلى البرازيل. أو أي دولة تريدونها مثلا فرنسا، الجي، ماروك، إيجيبت أو أي دولة أخرى. إذا المشاهدين الكرام شكرا لكم على تتبعكم لهذا الفيديو. أطلب منكم بكل إلحاح أن تضغطوا على جيم واشتراك وتشاركوا الفيديو عبر الواتساب والفيسبوك أو تقوموا بتعليق رائع. اكتب تعليقا مثلا شكرا لك يا أستاذ أو هذا الدرس رائع وما شابه. وشكرا لكم وإلى لقاء آخر في فيديو آخر إن شاء الله. مشاهدينا الكرام السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز. أنت الآن سيدتي، أنت الآن سيدي تشاهد فيديو تعلم اللغة الفرنسية. إذا من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرانسيز وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين، سواء القواعد أو
تعلم اللغة الفرنسية للمبتدئين بالصوت والصورة، أو الحوارات، أو تطوير مهارة الاستماع والنطق اللغة الفرنسية. وأيضا يمكن أن تشاهد القصص الفرنسية مترجمة إلى اللغة العربية. إذا سيدتي سيدي، لا تبخل على نفسك بتعلم اللغة الفرنسية. عزيزي المشاهد، ادعمونا بالضغط على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.